سلام كما تكونوا تخاتلتنا هذا حراكم حرا بوستيوم نلومينا بزحازنيوم زيناتات حرا بوست كنساقر فلما جن بكندر رأس زيناتات كنفلمهم سراوت إثيوبيا بجملة تماريخهم عندبت بستجبرات تفتاش أشحات تقاسي تتحزلهم سراوت إثيوبيا حيلتاتو نبجم روات كذا انكسرسهم قال أحدثات سراوت تجري دمه نبجم معرب أمرحنا لهم حوحات درون بلتقنا تحامش شانيلهم حوحات خمينا نقبري لدما فاكرو لهم فتت حاولتي مس جنرال تهدس قاتلو لهم جنرال ودور دما أتنكقهم سعود عرب بتكبر أمريكا تقطع بنعقة استوسده سقمتي أوني للأم نيزولون كاروت حدش تحابرتات حزنا لكم قريبنا لنا سراويت إثيوبيا بجملة تماريخهم هندبت بستجبرات تفتش أشحات تقاسي تتحزلهم أبي منغو حالتات فانون سراويت إثيوبيا زكايد زلو تعزعو كينات زغط لك خونن كلهم أبزي سالستي حالتات فانو أمايت سراويت إثيوبيا بجملة خمز مارخو قليت أمرلهم حالتات فانو أبزوا سمين شوه منجار شنكوران كالوت كوابتاتن أكايد نايو بزول ومتقعتي أسات ميتن سلسن وتادرات إثيوبيا بجملة خمز مارخوم بمثلي آسن يوم أبزرقحو حابريتا فليت أمرلهم كمون غطرو مزي تنزره سراويت إثيوبيا خمز تمارخون عيالو طوار بقدطرو مكمزاتو وقليت أمرلهم كم حابريتا حايلتات فانو أبتخوابي ينكساسي تبهيلو نزقلت ببرقاري لجنرال تفرع ماموز مرة حايلتات فانو نمدمساسن أبقايدين متاون منقسي إثيوبيا فولي أحدو كوماندو ريبابليكان غاردن فيدرال بوليسن أوافيرو كي تعوت خمز فشلون أبريهم توساقي تسرحيت بزواتات دو غوندرن مبراء غوجامن يقتل خمزلو وهابقال حيلتات فانوم أبزوتو حابريتا أفليتلهم منغسي بوغانو نو حيلتات فانو أطوارن تقوعاز بزكايدو فولي أوبريشن أبقايد خمزو على قليتلهم أتي أبكللام حرام زوبا أوي نقبر شبراون صنفنيان زولو حالتات فانو خبصح نيرو زولوم استات حدشحن 657 تتكاسي تايتي خمز حذف ليتيوم انتخون منغست فيدرال اتي اب كللام حرام مس حالتات فانو زكايت زلو تخاتاتالي دماوق زملكات زرزر كاب مغلاط تقطيولوم سراوت إثيوبيا حيلتاتو نبجم رواتة كزنك سعيسوم قال أحدثات سراوت تجري دمه نبجم معرابا من حنا اللوام منقص إثيوبيا أبزوا معرابا سجري حيلتاتو كودب زغني خوينوم بزحي سراوتو نبجم رواتة كذا خمزة أجعم جتاتنا الرجاجيت أمرهم بفلايت مزز ما خلو عدو وشوز جبرة سراوت إثيوبيا أبكوابي رواتة كذا تدقاقامي دهساسن قدما يدفع بمتنخ قارن تأميدو خمزلو تحابيرهم اتي حادش من قصقاس سراوت إثيوبيا بتمسسالي بشنخ تسلم تخابتات دا قبرعي وسناوسن روات كزن كمزلوم اشتي مرقات سراوت ببسعي خمس تأمبرو تقاليحيهم بشنخ سراوت تقراي دما قل أحادوتات قنبار معراب كاو أرمي عاسر سلسة كمون أرمي سوسا ناتي آب كبابي قم روات كزاز قبر من قصقاس سراوت إثيوبيا بقربا يكتات تلو خمزلوا منጭታትና አረጋግጾም በተመሳሳሊ የተቦልቃይት አስመላሽ ኮሚቴ ዝፍለት በስርዓት ኢትዮጵያ ዘእዘዝ ንምዕራብ ትግራይ ተቆጣጢሩ ዘሎ ኃይል ድማ መሰሰብ ሀብትን አምሓደርትን አብ ከተማ ሕሞራ ህጹጽ አኺባ አካይድሎም አምሓደርት የክልል አምሓራውን አዘዝ ስራውት ኢትዮጵያ በቲያ በምዕራብ ትግራይ ዘሎ ዝሕጋው መምሕዳር አቀባብላ ተገይሩሎም ሕሞራ አተመሎም እቲያ በከተማ ሕሞራ በአዘዝ ስራውት ኢትዮጵያ እና ተመርሐም መስመራህቲ በልጽግና ክልል አምሓራን በኃይለ ሕርሻ ተጋሩ ወሪሮም ዝሓዙ ሰብ ሀብት ዝተኻይደ ዘተም ምስቲ አብ ቀረባ እዋን መስ ትግራይ ከካይደ ተወጥኑ ዘሎ ናይ ሎጂስቲክን ገንዘብ ሓገዝን ከበርክቱ ዝዓለመ ከም ዝኾነ ተሓቢሩ እዮም ስርዓት ኢትዮጵያ አብ ዝሓለፈ ሰሙን ሓደሽቲ ዕልማት ብርሸለቆ አማይታ ጽዋርን አጋር ሰራዊትን ዘጻዕና ልዕሊ 25 ድሩዓት መካይን ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ በሸነ
በረኸ ጎንደር ናብ ምዕራብ ትግራይ ዳንሻም ዓድረመፅን ከተማ ንጉስን ሕሞራን ባዕኸርን ከም ዝኣተዋ ምጽብጻብና እውን ይዝከር እዮም። ሕወሓት ድሮን ብልጽግና ተሓምሽሸን ኢሉ ሕወሓት ኸዊና ንገብር ኢሉ ድማ ፈኪሩሎ ኣፈኛ ውድብ ሕወሓት ኣቶ ሚካኤል ኣስገዶም ክልተ ስትራቴጂካውያን ድሮናት ብልጽግና ከም ዝተሓምሸሻ ብምግላጽ ሕወሓት ኸዊና ንገብር ክብል ተጃሂሩሎ ኣቶ ሚካኤል ኣብ ማሕበራዊ መራኸቢ ገጹ ኣብ ዘርግሖ ጽሑፍ ስርዓት ብልጽግና ምስ መሻርክቱ ኣብ ሃገረ ሱዳን ብዝገበሮ ትንኮያ ክልተ ስትራቴጂካዊ ድሮናት ከም ዝተሓምሸሻ ሓበሬታ ወፂኡ ክብል ሓቢሩዮም ከምውን እዚ ክወድቕ ዝተቃረበ ስርዓት ኢትዮጵያ ኣቃሞቱ ፈለጥ ድዩ ክመላል እናደልዩ ዝብል ታሪካዊ ደርፊ ብዝገልጾ መልክዑ ሰራዊት ትግራይ ብሱዳን ወጊን ዝብል ፈጢሩ ነይሩ ክብል ካሲስ እዩ። እቲ ስርዓት ነዚ ምኽንያት ምሂዙ ብሓሶት የጸልመና ኣሎ ዝብል መልእኽቲ እውን ሕሊፉ እዩ። ኣቶ ሚካኤል ይርዳእኻ ከምኡኢና ንገብር ብምባል መልእኽቱ እንታይ ምዃኑ ንኽትርዶ ዘሸግር ናይ ፍቕራን ጀህራን ጽሑፍ ዘርጊ ትማሊ ካብ ኢትዮጵያ ዝተበገሰት ስትራቴጂክ ድሮን በሰራዊት ሱዳን ተሃሪማ ከም ዝተሓምሸሸት ዝገልጽ ሓበሬታ መዘርግሑ ይዝከር እዩ። ሱዳን ብዝሓለፉ መዓልታት ካብ ኢትዮጵያ ከተማ ባህር ዳር ብዝተበገሰ ስትራቴጂክ ድሮናት ኣብ መዕርፎ ነፈርቲ ካርቱም ሓደ ኣፍሪካን ተደብዲበ ነዚ ድማ ግብረ መልሲ ክህብያ ከም ዝበለት ይዝከር እዩ። ድሕሪ እቲ ክስተት ሰራዊት ሱዳንን ሓይሊ ኣየርን ናብ ደቡባት ኢትዮጵያ ይጽጋዓን ዳህሳስ የካይዳን ከም ዘለዋ ማዕኸናት ዜና ይጽብጽባሉ። ፈጨት ሓወልቲ ምስ ጀነራል ተዋደሰ ቀፂሉ ጀነራል ወዲ ወረደ አጠንቂቁሎ ኣብ ዝሓለፈ ሰሙን በቤት ምክሪ ተሸይምካ ዝተባሃለ ፕሬዝዳንት ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ካቢኔ ከም ዝኣከበ ሚድያታት ትግራይ ጸብጺበን እቲ ዕድመ ስልጣንካ ኣኺሉ ዝተባሃለ ፕሬዝዳንት ጊዜያዊ መምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ እውን ኣብ ገጽ ፌስቡክ ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ወንበረይን ካቢኔን ዝእክበሉ አዳራሸይ ተመንጢላ ዝበለ ጥራዓን ጽሒፉሎ ኣብ መንጎዚ መንግስቲ ኢትዮጵያ ድሕሪ ሓደ ሰሙን ንኻልኣይ ግዜ ነፋሪት ውግእ ናብ ትግራይ ሰዲዱ ልዕሊ ፍርቂ ሚልዮን ነበርቲ ከተማ መቐለ ከርዕድ ውዒሉሎ ኣብ ዝሓለፈ ሰሙን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ሰማያት ትግራይ ነፋሪት ውግእ ድሕሪ መስዳዱ ድሕሪ ዝተወሰነ ሰዓት ካብ ሕጊ ሲቪል አቪዬሽን ወጻኢ ነፋሪት መጓዓዝያ ህዝቢ ናብ ትግራይ ከም ዝሰደደ እውን ይዝከር እዩ። ኣብ መወዳእታ ድማ ሱዑድ ዓረብ ብተግባር ኣሜሪካ ተቆጢዓ ብንዕቐት ዝተወሰደ ስጉምቲ እውን ኢላላ ኣሜሪካ ምስ መሻርክቲ ወሽመጥ ዓረብ ኣድለይ ዝበሃል ቅድመ ምድላው ከይገበረት ፕሮጀክት ሓርነት ዝብል ወፍሪ ስለ ዝጀመረት ሱዑድ ዓረብ ከም ዝተቆጥዐት ይግለጸሎ ሪያድ ነቲ ተግባር ከም ንዕቐት ዝረኣያቶ ኮይና መንግስቲ ሱዑድ ዓረብ መበገሲ ኣብ ኢራን ዝሰፍሕ ዘሎ ግጭት ክትኸውን ከም ዘይትፈቅድ ገሊጻ እያ ብሰንኪ እዚ ተቃውሞ እቲ ስርሒ በሰንኪ ሕጽረት ደገፍ ደው ብምባሉ ዋሽንግተን ኣብ ክንዲ ወታደራዊ ስጉምትታት ምስፋሕ ናብ ድርድር ኣቕኒሓላ ብኻልእ ዜና ሓይሊ ባሕሪ ኢራን ነታ ኣብ ወሽመጥ ዑማን ትርከብ ኦሽን ኮይት ትበሃል መርከብ ነዳዲ ከም ዝሓዘ ሃገራዊ ቻነል ቴሌቪዥን እቲ ሃገር ብዓርቢ ሓቢሩሎ خبركم تخاتلتي حريا بوست لو مستدالو حدشت حابريتاتات نزوم استخاتلكموم يمسلوني روم نتسناي مكتالكم دما أزينا أنا مسكن